بينا عندكم يا ناس الخير. رانا اليوم في ليبر مارشي ارديس راح نتلاقى مع وحده شيخ عجوزه طفله نديروا معاه الروسات ونقسموها معاهم. نبداو نحوسوا على كاش واحد نخدموا معاه ولا كاش مراه نخدموا معاها ونشوفوا بالك نلقاو حاجه اللي تفيدنا، بالك نلقاو مراه اللي حابه تقسم معنا كاش روسات ما نقدروش نعرفوا. المهم حنا نحوسوا وبالكش ما نلقاو. حبس. شوف صالح شوف زعما يقبل لنا. السلام عليكم. صباح الخير لارتيست. واش راك؟ صافا. جو مي بريزونت شيف امين. نورمالمون نعرفك. المهم شيف امين وحنا رانا في لي ارديس ورانا حابين نخدموا ان روسات. والله ما كنت بالحساب، يعني حنايا رانا نحوسوا كل يوم على ان كليون لا ان كليون. واش راح نقول لك، انا راني نورمالمون كاسكي ما نكلي نتم ونروح. ما تقول راني مع الريجيم. اسكو فو بوفي نو فيغ اون فازر؟ واش راح نقول لك، يعني هنا بعد هنا يعني عندنا اون كويزين جوست داريار وحابين نخدموا معاك. والله لو كان يعني محمد سي اون اوكازيون با غات. نقول لك امين، انا شتي فيو ديجا في لا تيلي، يا با دو بروبليم. انا اللي عليا نعطي لك اون روسيت كي ني با كالوريك باش نعاونك. هاك تشوف راني غير معنا. معليش ماذا بك ديرنا حاجه. حط البسكوت وانايا نعاود نديرو دي زاشا كيف حنا اون فا فو لوفرير لاشا اي اون ميم طون فوز الي فيغ لا ديغوستاسيون يا معانا. با دو بروبليم. اوكي اسمح لنا خويا. هاك شد الميكرو. فوالا خويا. En tout cas, pour une surprise, c'est une surprise. Donc tu vas nous faire un truc léger. نعم. On va faire un truc léger et on va faire un truc qui va c'est-à-dire مليح الانسان c'est-à-dire ياكلو ما يرفدش. البوا سي لو ري. تريقليني هنايا. ريقليك وريقلي روحي معاك. اوفيسيال. اروح معايا. شوفوا ديجا نبداو نشوفوا لو ري. Donc aux téléspectateurs, le risotto اللي حاب يسمان يحب يسمعني. وشنو في الليل لازم يجري حتى ما كان. عبد الديماتر. هيا صح نجيبوا ان فيناغر والفيناغر دو بوم يعني لي بون يعني بور. اي بان راك سبيسياليست في هذا لو جور دو زور. اي بان واحد كي تشوفوا طايبات شونس يعرف لو فيناغر دو بوم. اي بان لو فيناغر دو بوم سي لو بلوز اديكوال لهاد لا ريسيت هذه. اي فا مارشي افيك لي جون فون سيتوني يقول لك كيفاش لو ري اي لو فيناغر. نو حنا جينيرالمون نسمعوا بالفيناغر دو بوم مليح هكذا. باغ اكزومبل يفو لو بروندر افيك دو لو تياد باه ينقص لك لو بالونمون. مي لا كويزين اكتويل ا في كو هذا ولا اون بو صح نقدروا نديروه مع لو ريزوتو سي سا. بارميزون صحيت. ميرسي بوكو. شوف كيفاش جاي. شوف تري تري دور لي ساك. هذا الكوتي هذا يروح منا، هذا الكوتي هذا ما يروحش منا، يروح غير منا لهنايا اللي يروح منا. ندوز شويه لي شامبينيون. فوالا لا كونسيرفاسيون تاعهم على بالك بليك ما يدخلوش الفريجيدار. Donc c'est pour ça qu'il fermente. Dans du carton, de préférence dans du carton ou le journal ولا وما لازمش يقيسهم الضوء ما تقيسهمش البروده. Donc rayon poisson. صباح الخير عليكم. صافا واش راك الحوات؟ صافا خويا وانتايا بيان صافا. تهلا لنا عطينا واحد 400 غرام تاع لا كروفات. تهلا راهو معنا ضيف هايل كاع. يعطيك الصحة. بارك الله فيكم شاف. ميرسي بوكو يعطيكم الصحة. صحيتو. صباح الخير. تعرف السيستم تاع لا كارت فيداليتي؟ واحد اللي يشري باغ اكزومبل au-delà de 10 000 دينار وعندك وحده ما عنديش. Donc il faut la demander au niveau de la réception. Mais ça m'arrive d'acheter ici. Donc il faut la demander, comme ça vous allez gagner beaucoup de bonus. C'est des cadeaux ou bien des achats carrément avec la carte.
خويا ميرسي بوكو يعطيك الصحة تعيش. هذا خليه ما كنا فوالا. دونك اونتر طون حنايا درنا البور في لابوال ونستناو لو بور تاعنا يكلاغيفي. هذا سي كلاغيفيان دو بور دونك يدوب يبدا يدوب لو بور يبدا يدوب. اون فوا يدوب واش دير؟ فوالا اون فوا يدوب نسوتيو لي شامبينيون. بصح نوريك واحد الحاجه برك بوغ ايفيتي. روح معايا شتو الميكرو تاعك هاو كيفاش تحكم توجور كوم سا كيما هكذا. هكذا توجور كوم سا انتوما جينيرالمون لي شيف ديروا هكذا بور نو با توجور. لو ريسك زيرو اون ابل سا لو ريسك زيرو. زيرو ميم بور فو سادير كي تكون تقطع في الدار ولا تكون تخدم دونك توجور كوم سا ديما هكذا. ايوا هاد العظمه هي اللي الفا ايفيتي بور كو لا لام داكور. تقيس لك لابو تاعك. اوكي. دونك هي اللي دونك فوالا لو بور تاعنا. اون فوا لو بور داب واش نديرو؟ Une fois le beurre est doux, on va sauter, commencer à sauter les champignons. ومن بعد نزيدوا عليهم لو غي ومن بعد هاتيك نخدموا بلو فيناغر تاعنا اللي نديروه قلت لك قبل ما نديروا لو مومون دو غي نديروا ان بو دو فيناغر دو بوم في لو غي كي يكون يتسيزا. فوالا دونك هنايا اون كومونس ا فير صوتي نو شامبينيون. انت رفدت هذه ديريكتومون هكذا حتى ديريكتومون جاو كل رفدت هنا كنا 20 حبه راهم برا هكذا. Voilà, et on commence à faire sauter nos champignons. Voilà. هنا نزيدو ce qui nous reste comme beurre. قلت لك البور في لا روسيت environ 50 à 60 grammes de beurre. Après بزاف الناس يقول لك le beurre c'est une matière grasse نقول لهم oui. Mais vous avez les champignons, ils sont pleins de sels minéraux et les sels minéraux éliminent automatiquement le gras, voilà, amoindrit, cela élimine à un taux très très élevé le... Et là, on prend le risotto tana. Et on le met là, le mélange et on commence à touiller. Voilà, à touiller jusqu'à ce que ça devienne brillant. L'appareil devient brillant. Ça veut dire que ça a été, tous les gras ont été absorbés par le riz. هذا نروح للدار ديريكت ونروح نديرو للمرا اليوم في الليل. والله كنت في الانستيتو عطاوني ديبلوم. قلت لك وهنا هايك ليطاب اللي نزيدوا لها لو فيناغر تاعنا. عندك presque un demi-verre à thé باش تعرف تشد. فوالا دونك تزيد الماء. كونتيتي. الوغ لا كونتيتي باش ما تخلطلكش كي تروح تخدم المدام في الدار. هذا اوفيسيال اليوم نديرو هنايا. تخدم في الدار المدام عندك هذه سي اون ميزور دو ري اللي خديناها. Deux fois ou trois fois cette mesure هذه بالماء ولا بلو فون ولا بلو فumé de poisson. تسمى لا دوز دو ري. Voilà, c'est deux fois 2 à 3. C'est-à-dire après c'est عندك le visuel il est très important في هذا لو بلا هذايا. مي باش تعرف قلت لك لو سول c'est-à-dire paramètre اللي عندنا في لو ري c'est que لازم au fur et à mesure on fait الماء نديروه في لو ري تاعنا. C'est au fur et à mesure. On ne peut pas mettre le riz تاعنا فيه كاع الماء parce que يهرب لنا لا كويسون. مي بالعقل pour faire sortir le crémeux juste ce qu'il faut. تخدموا تحسن. فوالا فوالا. ابا تاخذ راي انا ناكل هكذا. هكذا ينتكل لو ري مي لازم يزيد يطيب. تزيد اون اوتر دوز. زيد لازم. داكور. مازال اصبر عمرت الماء فوالا. ايوا. Tu vois الماء ما كاش. الماء خلاص في راجوت. فوالا.
c'est en ce moment هنايا اللي on va mettre les crevettes تاعنا les queues de crevettes تاعنا Les queues les queues de Les queues de les crevettes. queues de crevettes Oui. Pourquoi la tête là là. نحطوا les queues de crevettes les ما تقشرهمش. entières ما نقشرهمش هادو اللي ما نقشرهمش نخليهم pour mettre à la fin en décoration et pour Wow. que la tête donne du goût c'est-à-dire le goût كاع il est في la tête تاع la crevette باش يحبط le riz تاعنا sauf que هنايا maintenant il faut pas toucher il faut laisser comme ça et couvrir c'est très important. أنا واش Ça, نديرو c'est la دوكا؟ dernière étape. On va laisser. Après, غير يخلص الماء, on va voir la graine, si elle est molle, si elle est encore un peu dure, si le crémeux est sorti. Et on râpe le parmesan تاعنا. On laisse fondre et on sert tout de suite. Et ça se mange très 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 chaud. Très très chaud. Parce que لو كان تقعد, le féculent هذاك. تعجن. Voilà. نقول لك حاجة يعطيك الصحة يا خويا. Ça c'est هذا هو le résultat اللي أنا je voulais avoir. C'est ça. C'est زيدو شوية 5 minutes. Donc même pas 5 minutes. Le temps que vous allez vous installer ملهيه. Et moi je vais vous dresser une assiette comme au restaurant. Et vous le méritez bien. Donc vous passez من هنايا ريح installez. خويا الياس voilà on vous a servi en reconnaissance على الوقت اللي قسمتوا معنا على بالنا بليك لا راك والو. très occupé. C'est une partie de plaisir. Voilà. Donc شنو ما قدرتش نهضر باسكو كيما يقولوا في اللغه العربيه يقول لك يعجز اللسان على التعبير. صح قبل ما تدوق صاي دقت أنا، راح دقت. نبوزيو لك واحد لا كيسيون كاين كادو تالك ما حبيناش اسمع نقولوا ما لك دقتش عليه. ما دقتش باسكو كلش هو يجيني هكا. صح العين تاكل قبل ما ياكل اللسان بصح سي امبورطون لو غو سي تري امبورطون لو غو في الماكله الله يرحم الكريشه اللي جابتك. ربي يحفظك ان شاء الله وانت ثاني خويا الياس الله يسترك يعطيك un الصحه. honneur d'être de partager Ça avec fait plaisir toi parce que tu es là, tu prouves que tu es un artiste merci beaucoup c'est très très raffiné et connaisseur surtout. يعطيك الصحه Et زربدو قبل ما يبرد لو ريزوتو سا سو مونج تري شو et كل وحنايا تاني كل وحنايا عندنا اون كيسيون عندنا مع اون البور كيسيون ريجيم. حنا اسمع عندنا اون كيسيون اللي بوزيوها توجور لانفيتي تاعنا باش نعطيو له ان كادو كي يجيبها نعطيو له ان كادو انت ما نبوزيولكش كيسيون سمح لي اون فا با لوي بوزي لا كيسيون نعطيوه لك ديريكت ديه معاك ومدو للمدام فوالا هدايا يا سي الياس انت راك تسبن صحتك شوف لي دوكا ما قدرتش نشوف معاك. شوف لي خويا الياس شوف لي باش يتعاود هذا الريزوتو مانيش خوك كاع نقدر معاك. شوف عم بابك. صحتك دونك فوالا عطينا لك ان كادو اللي هو فيليبس ان روبو ادي على ملتي عمرك فونكسيون على بالي كل بالكادو. صحتك هذا يا أخو. كل صحتك كل ايه يما العزيز. اي يما البور ريجيم. اي وي il n'est pas calorique واش راك صباح؟ صباح الحمد لله ان توكا خويا الياس هدايا كادو عطيناه لك من عند لي زيبر مارشي ارديس ils l'ont offert pour votre personne من عند فيليبس واش نقول لك vous le méritez bien c'était un plaisir d'être avec vous في هاد لا بارتي هادية يسلم عليك. خويا انا اللي يسلم عليك tout le plaisir est pour moi يعطيك الصحة وانتوما يا ناس الخير ما تقطعوش قعدوا معنا رانا نقولوا لكم دون با لونطون الحاجة دعينا بالخير ربي يحفظك سلام